سیپان سەباح هونەرمەندێکی شێوەکاری شاری دهۆکە. ئەم گەنجە بەهرەمەندە لە سەرەتای منداڵیەوە سەرقاڵی هونەری شێوەکاری بووە و تا ئێستا دوو بڕوانامە لە هونەری شێوەکاریدا بەدەستهێناوە سیبان سەباح جەخت لەوە دەکاتەوە کە هیچ شتێک نابێتە بەربەست لەبەردەم هونەرەکەیدا. خودت بچیکاتیا خو هەمیشە منێ کرین هەر عەمرێکی بچیک دا عەمرێ هەشت نەه ساڵیە دا وەکو کینس فرتن سەبخە پێلاڤا و بلۆک و هەتا ئەخیرێک کو بۆ هاریکاریە ماڵا خو بکەم چونکی ماڵا من پێوی من بوو و حالی من ئەوەکی بێژن مادیە نە باش بوو. بە ڕەمەت خان ژی الحمدللە یەعنی من حەتا سێ سەنەویە خواندی پشتینگە چومە معەدێ توێڕا هەر ئەوایل و باش یەعنی هەندیش ماوەتی منە خو پێش ئێخستی سەر وەستیانە شولی را من خواندنە خو تمام کرد و شولێ من بارابتر سەر وەستیانە ژیانێ و نەخوشیێ ژیانێ نە و سروشتی بارابتر ئەز سروشتی بە پتر گرێدای مە بەس نوکەدا وەکو ئەتروحە و پرۆژێت خو منت کینە ڕاستیانە زەڵامی و چیرۆکە زەڵامی وەختێ ڕاستی تن شواستیانێ و نەخوشیە و ئازارت بەتن بەر خواندنە خو تمام کیەت و سەرکەفتنا تینیتن. بارابتر رەنگت کانتراست کانتراست یەعنی سۆڕ و گەرمن. ئەز هەر سۆڕ و گەرم بکەم و زاربا وەکە بێتم دانم پچێکی بارز دروست بکەم لەوانیکە بەرێ. هونەر هەکە وەکە بێژن گەلەک جارە دێ بێژم یەعنی نوکە گەلەک هونەرمەندت خلاص کەین کولیە و مەعاد و ئەف تشتە بە چێ بیتن مادیەن ئان ئاستەنگ ژیانێ بوینە ئەگەر هندێک و نەشیاینە بسەر کەون ئان پێشکەفتنێ چولێ خودا بکەن. بەلێ هندێک کەس تەن ژی چێ بیتن پێشکەفتن هەر چولێ خودا کرد بیتن هەر گەل نەخوشی و ئاستەنگ ژیانێ ئێکیش وە ئەز خوەژی دێ حاول هەر تشێکم کا چاو مل پەیماگیانێ جوان خلاص کرد و هەر بەڕا مشول کرد و ئەز چومە کولیە خوەژی. تابلو ئەوە ئەوە دەستی تە چێ کرد و تایبەت یا کەسێکێ بیت یا هونەرمەندێکێ بیت کو حەزا خو چێ کرد بیت کو نەفسیەتە خو چێ کرد بیت. ئەز ڤێ تشتێکت بێژم هونەرمەند ئەو کەسە وەختێ ناخێ خود دەرخیتن. نە هونەرمەند ئەو کەسە کو نەقلیاتا بێت و بچیتن یەعنی نەقلیاتا وی کەسی بکەت وی کەسە بکەت وی کەسە بکەت هونەرمەند ئەو ئەوێ خوب خو ئاوا بکەتن.